بڑے صاحب بیئی محمد امین صاحب امسی دارالعلوم کے صدر ڈاکٹر اعجاز صاحب ناشتی پیر عنایت اللہ صاحب غلام نبی وید صاحب اسحاق صاحب یازی مولی عبداللطیف صاحب پرنسپل محمد افضل صاحب نائکو بشیر احمد صاحب ملک یاری پورا یمتی وچن یتن روس اندر کھڑا یمن ترن بچن کرو اس یازی یہند خطر دعا یمن تھو دستار یہندن کلن پیٹ ربس منگو یمن دین عملی ہن توفیق اشتی دین عملی ہن توفیق یمن تی دین عملی ہن توفیق یمن کرب گزارش یم مین ساری بزرگن یت یازی ام پت بگراین محترم پریز صاحب یم انعامات یمن بچن یتن بیئی کرین اسہ دون ژون منٹن یتن ام پت اسہ نصیحت تو یہ منگو اللہ تعالیٰ ہس سون یت سمن سون یتن جمع گژھن یہ بنائین اللہ تعالیٰ سانہ خاطر جنت یہ جنتس اندر پروانک باعث السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یم ترنوے بچین اکی سہیل صاحب وتی کھڑا یتن بیئی وتی یہ بیاکھ حافظ ارشد صاحب تو بیچو عبید صاحب یم زن بڈگامک روزن ول لکٹ عزیز یمو کور ترنوی یت یہ کلام اللہ مکمل حفظ تو اللہ تعالیٰ دی یمن توفیق تو یمن بنائے عمل ست پکس بیٹو تھی بہت گس پہ کلام کر پہ بیہ کلام کرم بچے یہ حافظ ارشد یم ہاپت ناڑ آسان یہ گو حافظ سہیل صاحب یم گئی عبید صاحب یمو مکلو یت قرآن مجید حفظ کرت اللہ تعالیٰ دین یمن عملی ہن توفیق بیئی ہین اللہ تعالیٰ یمن نش دین دنیا اندر اسلام خدمت قرآن خدمت رسول کریم سند دین خدمت آمین یا رب العالمین دستار أنو یم کرو پری صبس حوال بیاکھ کرو امین صبس حوال بیاکھ کرو اعجاز صبس حوال یم تھین یمن ترین بچن تھو تھی اکس بچس بیاکھ دیو کت پری صاحب تھی بیس بچس تھو تھی اعجاز صاحب آیا تھو تھی امس بچس ولو سہیل صاحب جزاک اللہ